السلام علیکم، کیا حال جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد فیاض، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ تہاکوں ہتھ وچ میں سپرے نظر آندی پئی ہوسی۔ اڄ اساں کریندے سے سپرے، تہاکوں ݙکھیندے سے اساں کیویں سپرے کریندے سے۔ اڄ اساں کرنی ہے تل دی فصل کوں، تلی دی فصل کوں سپرے۔ تے اساں سپرے والے کوں فون کر ݙتے سے، سپرے والا ہݨ آ ویندے۔ او آکھیس میں شام تک آ ویساں۔ او سپرے والا ہی آ ویندے، ہݨ آوݨ والا ہے پیا۔ تے تہاکوں ݙکھیندے سے کیویں سپرے کرویندے سے اساں، تل دی فصل کیویں کریندے سے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے جنہوں نے ابھی تک میرا یوٹیوب چینل کو سبسکرائب نہیں کیا، وہ جلدی جلدی کرو سبسکرائب۔ بات کریں سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اے والی سپرے گھدی سے اساں۔ تے اے کریندے سے تلی دی فصل کوں۔ میں سپرے چا کے آ ڳیا، سپرے والا بھی آ ڳیا تھیا۔ ایں کھݙ پاݨی کھڑے تھیا، جتھوں بھریسوں مطلب ٹینکی دی پاݨی، تے تل دی فصل کوں پاݨی سپرے کریندے سے۔ نال گھاہ دی فصل کوں کریندے سے، کیونکہ اوکوں نا کتی وغیرہ لڳی ودی ہے، اوندے پتے وغیرہ کھادی ویندی ہے، تاں واسطے اوکوں کرویندے سے۔ تے تل دی فصل کوں کرویندے سے، تل دی فصل کوں کرویندے سے۔ اور تہاکوں ݙکھیندے سے سپرے کیویں کرویندے سے۔ سپرے والا آ ڳیا تے ہݨ سپرے کریندا پئے، او کھلیندا پئے ڈھکݨ وغیرہ اوندا، سپرے دا پاݨی وغیرہ پیندا پئے اوندے وچ۔ ٹینکی دی ٹینکی فل کریندے۔ پاݨی دی پیپ فل کر، پاݨی پیندے سے ٹینکی دے وچ تے سپرے وی پیندے سے۔ پہلے پاݨی پا گھنوں۔ سپرے والا آ ڳیا تھیا، ایں وقت میکوں اساں سپرے کراوݨی ہے۔ ایندے تھوڑی تلی صحیح ہے پئی، تساں ݙیہدے پئے۔ اتنی وی صحیح کونی، لیکن کجھ کجھ پودے صحیح ہن۔ اے جے تاں سوراخ نظر نہیں آندے پئے تلی دے پودے دے وچ۔ چاچو جان سپرے شروع کر ݙتی سی۔ اے کتی کھا ڳئی ہے، ایندے پتیاں کوں وغیرہ کوں نا سوراخ تھی ڳئے، جیندی وجہ توں نا بس سپرے کرویندے پئے سے تاکہ نا کتی وغیرہ ختم تھی ونڄے۔ سپرے والا سپرے کریندا ودے، ماشاءاللہ ٹینکی نویں ہے نا، سپرے دی سپیڈ وی صحیح ہے پئی۔ ایندی بیٹری وغیرہ ہر شے نویں، او جو سپرے والا نویں گھدی ودے، ݙیکھ سڳدے سپیڈ صحیح صحیح ہے پئی۔ نویں ٹینکی دی ہے اور جلدی جلدی تھیندی آندی ہے۔ سپرے والا جلدی جلدی کیتی آندے۔ تلی کوں سپرے جلدی جلدی تھی ویسی ہوئیں۔ تساں ݙیکھ سڳدے وے، بس ہتھ نال گھمیندا آندے اور سپرے تھیندی آندی ہے۔ سپیڈ وی، پریشر وی چنڳا ہے پیا ٹینکی دا، کیونکہ نویں نویں ٹینکی گھدی ودے، پریشر، بیٹری وغیرہ ہر شے نویں ہے نا، تاں واسطے سپیڈ صحیح آندی پئی ہے۔ صحیح ݙیکھ سڳدے وے، اتنا پریشر ہے، اے ݙیکھو۔ آواز ہی آندا ودے بیٹری وغیرہ دا، ٹینکی وغیرہ دا، موٹر وغیرہ وی چلدیاں ودیاں نا، اوندا آواز آندا ودا ہئی۔ تساں سݨا سو وچ۔ سپرے چاچا جان کریندا ودے۔ اتھاں تلی وغیرہ ٹھیک ہے پئی۔ ݙیکھ، ہر پودا نظر آندا پئے تلی دا۔ تے ٻئے انتے کیارے دے وچ کجھ کم ہے، لیکن اے والا کیارا بالکل ٹھیک کجھ ہے۔ سپرے والا سپرے کریندا ودے، سپرے کرویندے سے، محنت کریندے سے، تھی آسی۔ کیڑا وغیرہ، مطلب کتی وغیرہ لڳی ودی ہے۔ میں پتے، اے جے پتے سوراخ نظر نہیں آندے پئے، پتے وغیرہ کھادی ویندی ہے۔ اوندے اتے مکھی وی ہے، مکھی وغیرہ ختم تھی ویسی اور کتی وغیرہ ختم تھی ویسی، پودا اچھا تھی آسی۔ ہݨ ݙوجھی ٹینکی بھریندے پئے سے، سپرے وچ پیندے پئے۔ ݙو مطلب پاتی سے، 100 ایم ایل پاتی سے ہک ٹینکی دے وچ۔ تے وچ ہݨ پاݨی پیسوں، پاݨی وی can بھر کے نا وچ سٹ ݙیندے، پاݨی دی فل کر کے 100 ایم ایل او پاتی سے دوائی، بس سپرے، تے ہݨ پاݨی یکا سارا پا ݙیندے سے۔ اے آلی سپرے پاتی سے، جے تہاکوں میں ہتھے نظر آندی پئی ہے۔ ایندا رزلٹ کیویں نکلدے، تساں مشورہ تاں کیتا سے انہاں زیادہ تر نال، او آکھن ایہو اچھی ہے پئی۔ تے اے کیو این اے سکین تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے آلی سپرے آ۔ ہݨ تلی کوں کروا گھدی سے، ہݨ گھاہ کوں کرویندے سے، کیونکہ اوندے اتے کتی وغیرہ لڳی ودی ہے۔ تے ہݨ گھاہ کوں مطلب سپرے کریندا ودے سپرے والا۔ مطلب جانوراں جیڑھا گھاہ کپیندے سن جانوراں واسطے، تے او کتی وغیرہ لڳی ودی، او وی ختم تھی ویسی ایں سپرے نال۔ تے تقریباً 12 گھنٹے بعد گھاہ کپیسوں، کیونکہ جانوراں کوں 12 گھنٹے تک اے سپرے نا اثر رکھیندی ہے، 12 گھنٹے تک۔ اوندے بعد گھاہ کپیسوں۔ پہلے ہݨ سپرے تھی چکی ہے، سپرے والا نا او ویندا پئے گھر توں۔ تے اے والا ہݨ سپرے کر گھدی سی، تقریباً ݙو ٹینکیاں لڳیاں۔ تے اڄ دا ولاگ تے اتھائیں اینڈ کریسوں۔ امید ہے ولاگ تہاکوں اچھا لڳا۔ اگر اچھا لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔